بلوچستان نا سڑک آک اور ننا ایلو صوبہ غاتا سڑک آک، اگہ دافتا فرق نن ہرن تو اسہ بھاز بھلو فرق اس کہ ارے خننگاکہ، ولے داسہ کہ ارے او فرق بھاز کم مسنے۔ بلوچستان نا سڑک آتا زیہا کہ ارے کاریم مننگ اٹی، بلوچستان نا سڑک آک کشادہ مننگ اٹی ءُ۔ ترقیاتی کاریم یقیناً وخت ہلیرہ، ٹائم ہلیرہ، اوکان گڈ کہ ارے او کاریم تینا وخت آ کہ ارے پورو مریرہ۔ بلوچستان اٹی خاص کہ ارے کوئٹہ نا ہیت و گپ مرے کہ کوئٹہ نا اسہ وخت اس نن و نم کہ ارے یقیناً خبت اٹی کہ ارے بنگنہ کہ کوئٹہ ءِ کل آن مست کہ ارے زیبدار کروئی، یعنی کہ اینو ہن مست، یعنی کہ مسہ چار سال مالو کہ ارے نن نظر شاغن کہ ہندا کوئٹہ نا سڑک آک، ہندا کوئٹہ نا کہ ارے روڈ آک اسرہ تو بیرہ کہ ارے اوفتے ٹی اگر کاریم مسکہ تو گڑاس نہ گڑاس کہ ارے چائنا والا لائٹ و داڑے ایڑے ٹنگنگاکہ، اوک لگارہ، اوکان گڈ کہ ارے ہچو کاریم اس الویکہ۔ ولے داسہ حکومت بلوچستان کہ ارے سڑک آتے کشادہ کننگ اٹی، اوفتے ٹی کہ ارے اسٹریٹ لائٹ خلنگ اٹی، سڑک آتا نیام آ کہ ارے ہرا درخت آکو جاگہ آکو او درخت خلنگ اٹی، گچینو کہ ارے مخلوق نا پیدل چرینگنگ کن فٹ پاتھ جوڑ کننگ اٹی، اوڑتون اوار کہ ارے اوفتا ہرا کہ لائٹ آتا کہ ارے ضرورت ءِ، ہرا کہ ارے اشارہ بتی پاننگک، اشارہ بتی والا کہ ارے ضرورت اسکہ، او کہ ارے کوئٹہ شار اٹی کہ ارے لگانو۔ دا کہ ارے اسہ گچینو گام اسے۔ اور کوئٹہ شار اٹی کہ ارے بھاز زیبا جوڑ کننگانے سڑک آتا ہرا کہ نقشہ ءِ، ہرا کہ ڈیزائننگ ءِ، ہرا کہ ارے زیبائی ءِ، او کہ ارے بھاز گچین ءِ اور کہ ارے او بھاز جوان ءِ۔ انتئے کہ اسٹ تو زیبائی سڑک آتا ہندادے کہ داپار ایپار اوفتا کہ ارے درخت خلنگانے، فٹ پاتھ آک بھاز جوان جوڑ ءُ اور سڑک آک کہ ارے کشادہ جوڑ ءُ۔ تو داڑان کہ ارے عوامی مخلوق ءِ کہ ارے سہولت اور رش ٹی مخلوق پسائنگاکہ، گیر مسکہ، اوڑان کہ ارے بچنگ کن کہ ارے روڈ آتا کشادہ مننگ کہ ارے بھاز ضروری اسکہ اور ننا روڈ آک سڑک آک کہ ارے داسہ کشادہ اور ترقی نا پارہ، شون و سرالی نا پارہ مون مستی کہ ارے کاریم مننگ اٹی۔ اور بلوچستان نا سڑک آک خصوصاً کہ ارے کوئٹہ اور کراچی نا ہرا سڑک ءِ، دانا زی ہم کہ ارے امید ءِ کہ بھاز زو کاریم شروع مرو، انتئے کہ کوئٹہ اور کراچی نا ہرا کہ سڑک ءِ، ہرا کہ روڈ ءِ، دا سڑک، the road یقیناً کہ ارے بلوچستان نا کہ ارے ہر بندغ ءِ کہ ارے دڑد تسنے، دا ہر بندغ ءِ کہ ارے تکلیف تسنے، ہر بندغ ءِ کہ ارے ڈکھ تسنے، ہر بندغ ءِ کہ ارے غم تا ڈکھ آتا کہ ارے گواچی کرینے۔ یقیناً کہ ارے دا سڑک کوئٹہ اور کراچی والا سڑک کہ ارے ننے آن ننا لائخ آ بندغ آتے کہ ارے پلانے، ننے آن کہ ارے ننا لائخ آ کہ ارے مہربان آتے کہ ارے ننے آن پلانے۔ یقیناً کہ ارے دا سڑک ءِ کہ ارے ننا وکیل، ڈاکٹر، انجینئر، لیکچرر، ننا کہ ارے محنت کش آ مخلوق، ننا کہ ارے پیر، ورنا، چنا، کماش، یعنی کہ دا کل کہ ارے دا سڑک ئنا گواچی مسنو۔ وجہ انت؟ وجہ دادے کہ سڑک کہ ارے تنک ءِ، سڑک کہ ارے کشادہ ہرا وخت کہ مریک کہ ارا پاران مریک، داسہ بیرہ اسہ پاران ءِ، اسہ پاران ءِ اور اسہ بھاز بھلو سفر اس، اسہ بھاز بھلو منزل اسے۔ مخلوق تینا منزل نا پارہ پیش تمک تو کوشست ہندا مریک کہ ای زو اس کہ ارے تینا منزل آ رسینگو۔ اگر منزل اسکان، ہرا کہ منزل ءِ تے، اگر منزل آ تینا رسینگنگ ہمو وخت، ہمو ساعت، ہمو یا اسپیڈ ءِ خلپک تو او کل آن مست کہ ارے نیام کسر اٹی، نیام کسر اٹی ہوٹل آکو یا نیام کسر اٹی کہ ارے جنگل و مش و بیابان آکو تو اسہ خلیس اس مریک کہ اللہ کپ کہ دزی اس مرے یا اللہ کپ کہ پین پریشانی اس مرے، تو دا وجہ نن کہ ارے مخلوق کہ ارے کوشش کیک کہ ای اسپیڈ کاو اور تینا منزل اسکان کہ ارے رسینگو۔ اسٹ دا، ارٹمیکو کہ ارے مخلوق کہ ارے زیادہ تر تینا مریض آتے کراچی نا پارہ کہ ارے دیکا، یقیناً ہرا وخت کہ مریض اس کس اس دیکا تو پریشانی ارے، مریضی بیماری نا پریشانی اور کوئٹہ غان کہ ارے کراچی نا پارہ دننگ، ایڑے کہ ارے اسپتال اور رہائش نا بندوبست کننگ، ایڑے کہ ارے مریض ءِ کہ ارے اسپتال اٹی داخل کننگ، ڈاکٹر آن ٹائم ہلنگ، دا ہم کہ ارے اسہ سوچ اس مریک، اسہ بھاز بھلو کہ ارے پریشانی اس مریکک۔ تو دا وجہ نم کہ ارے مخلوق کوشش کیک کہ زیادہ آن زیادہ کہ ارے وخت کم استعمال کے، زیادہ آن زیادہ کوشش ہندا مریک کہ اخس تیزی مننگ کننگ کیک، ہمو تیزی اٹی کہ ارے کاو تینا منزل اسکان رسینگیوک۔ اور داڑتون اوار اوار کہ ارے دا پارہ یعنی کوئٹہ اور کراچی نا پارہ مخلوق زیادہ کہ ارے کائک بریک، چاہے چنکا ٹریفک مرے یا کہ ارے بھلا ٹریفک مرے یا کہ ارے سواری والا مرے، مخلوق کہ ارے زیادہ کائک بریک، انتئے کہ کاروبار اوڑتون اوار کہ ارے مخلوق اسپتال آتا زیادہ کائک بریک، اوڑتون اوار کہ ارے یقیناً کہ ارے ہر کس نا کہ ارے تول و بش و زند و مرک و سیال و سیالداری والا کراچی ٹی مخلوق نا ارے تو یقیناً مخلوق کہ ارے کائک۔ تو دا سڑک کشادہ مننگ ٹی ءِ اور دا کہ ارے خوشی نا، بلوچستان نا مخلوق کن خوشی نا کہ ارے گپ اسے۔ ای پاوہ کہ دا سڑک نا بھلن مننگ، کشادہ مننگ یقیناً کہ ارے خوشی دادے کہ داڑے حادثہ غاک انشاءاللہ کم مرور اور کہ ارے ننا ہرا کہ منزل آ رسینگنگ والا مقصد مریک، نن تینا منزل آ کہ ارے رسینگنہ اور کہ ارے سلامتی اور خیر و عافیت اٹ کہ ارے تینا منزل اسکان رسینگنہ۔ اسٹ ارٹمیکو مہربانک، پورا بلوچستان اٹی نن ہرا پارہ کان سڑک آک کشادہ مننگ اٹو، چاہے نن قلعہ عبداللہ نا پارہ کان، قلعہ سیف اللہ نا پارہ کان، یا کہ ارے نن لورالائی ہرنائی نا پارہ کان، یا کہ ارے نن مستونگ نا پارہ کان، یا کہ ارے نن تربت نا پارہ کان، یا کہ ارے مکران نا پارہ کان، یا نن کہ ارے سبی نا پارہ کان، نصیر آباد، جعفر آباد نا پارہ کان، تو ننا سڑک آک کہ ارے کشادہ مننگ اٹی ءُ اور ننا سڑک آک کہ ارے بھلن مننگ اٹی ءُ۔ داڑان اسٹ تو ہمو نقصان ہراکہ بھلا ٹریفک ءِ، مال بردار آ گاڈیک ءُ، ساز و سامان ہتیرہ، اوتا نقصان کم مریک۔ نقصان انت؟ اگر ڈیزل و موبلائن اگر او گاڈیک چلینگرہ تو اسٹ تو کم استعمال مریک، ارٹمیکو ہمو گھنٹہ غات اگر 3 دے اٹ رسینگاکہ تو یقیناً سڑک آک کشادہ ءُ تو او کہ ارے 2 دے اٹی کہ ارے رسینگک، یا اوڑتون اوار کہ ارے اگر جاگہ سے منزل اسکان اگر 12 گھنٹہ لگاکہ تو اوڑے کہ ارے 8 گھنٹہ کہ ارے تینا منزل اسکان رسینگنگ، اوڑتون اوار کہ ارے سڑک آک جوڑ مریرہ تو داڑان کہ ارے چندی ہراکہ گیریج آ ہنوئی تمک، گاڈی تے گیریج آ ہننگ آن ہم کہ ارے گاڈیک ہمو بچرہ، ہمو نقصان آن بچرہ۔ انتئے کہ بھلا گڑا گاڈی تا کہ ارے خصوصاً کہ ارے بھلا گاڈیکو ننا ٹرک آکو یا کنٹینر آکو بھلا گاڈیکو تو اوفتے ٹی کہ ارے نن خصوصاً ہرن کہ بھلا نقصان انتئے کہ ٹائر ئنا نقصان ءِ۔ ہرا وخت کہ ٹائر ئنا کہ ارے نقصان رسینگک تو یقیناً ٹائر کہ ارے بھاز کبین ءُ۔ تو سڑک آک ننا پنوک متور، سڑک آک ننا جوان مسر، سڑک آک ننا گچین مسر، سڑک آک ننا کشادہ مسرک تو یقیناً کہ ارے نن چندی نقصان تا رسینگ بچنہ، ہرا نقصان تے ننے رسینگوئی اسکہ او نقصان تان کہ ارے نن بچنہ اور اوڑتون اوار کہ ارے معیشت اور کاروبار ننا کہ ارے جوان مریک اور کہ ارے ننا یعنی کہ ایلو ضلع ایلو صوبہ تون کہ ارے ہراکہ ہننگ بننگ والا کہ ارے تعلق ءِ او کہ ارے گچین مریکک۔ تو دا حکومت بلوچستان نا اسہ بہترین ءُ کوشست اور بہترین ءُ گام اسے کہ پورا بلوچستان اٹی کہ ارے سڑک آتا زی آ، سڑک آتا کشادگی نا زی آ کہ ارے کاریم کننگ اٹی تاکہ عوام ءِ کہ ارے زیادہ آن زیادہ کہ ارے سہولت رسینگے۔